جدائيء جو جام ڏنائون ڏکيء کي. منگل منهنجي من ۾ ٻاريو هوت همام، ارک ٿيو آرام ڪاڪل پسي ڪانڌ جو. محبوبن هن درد جي ماري کي پيڙا جو پيالو پياريو آهي. پرين منهنجي من ۾ آتش جو کورو ٻاريو آهي. هاڻ مون کان آرام ئي ڇڏائجي ويو آهي. پنهون سسئي کي آزار جو پيالو پياري ويو آهي ۽ سندس اندر ۾ محبت جو کورو ٻاريو ويو آهي. پرينء جا سهڻا وار ڏسي هن پنهنجو سمورو آرام وڃايو آهي. جن کي محبوب جي زلفن ڪٺو آهي، سي شهيدن جي صف ۾ شمار آهن. ۽ انهن کي ڪنهن ڪفن جي درڪار نه آهي، عشق ۾ فنا ٿيل اڳي ئي پاڪ آهن. انهن کي غسل جي ڪا به غرض نه آهي، نازڪ بدن سسئي ريشم کان ئي وڌيڪ نفيس پيرن سان ڏونگر جهاڳيندي پئي وڃي. ۽ دل ۾ ائين ئي پئي چوندي وڃي ته اي پرين جنهن کي اوهان جي نالي نوازيو آهي. تنهن کي اوجهڙ ۾ اڪيلو نه ڇڏجو. ها تنهن کي اوجهڙ ۾ اڪيلو نه ڇڏجو. شل منهنجو پريتم مون وٽ واپس وري. ۽ مون سان پنهنجو ناتو نڀائي. درد نه لئي دارونء زلف زور ڏنوم، ڪاڪل ڪال ڏٺوم رخساري تي روپ سين. زلفن مون تي آزار جو زور رکيو آهي، هاڻ منهنجو عذاب ڪنهن به علاج سان نه لهندو. ها زلفن مون تي آزار جو زور رکيو آهي، هاڻ منهنجو عذاب ڪنهن به علاج سان نه لهندو. مون ڪالهه پرينء جي ڳلن تي زيبائتي نموني ۾ لڙيل زلف ۽ وار ڏٺا آهن. ڪاڪل ڪٺي جا ڪفن تنهن ڪين ٿئي. منجهه شهادت سان لڏي ۽ لاڏ ڪري. جا وارن زلفن جي ڪٺ لاء تنهن کي ڪفن نه ٿو ملي. هوء شهادت جي سهڻي جامي سان اڳي ئي سينگاريل آهي. ڏکا ڏونگر ڄام م ڪر معذورن تي. توتي لڄ لطيف چئي آهي سندي عام، مار م چئي معذور کي ويان ڪانڌ ڪلام، پرچج پيادن سين الا لڳ الام، جا نوازي آنجي نام سا هوت م ڇڏج هيڪلي. اي ڏونگر جا سردار تون جڏين کي پنهنجون دهشتون نه ڏيکار، تون مڙين جي لڄ آهين اي خوش بخت ڀتار. ڪي به سک نه چئي هن جڏيء کي فنا نه ڪج. اي حال محرم تون ڌڻيء جي واسطي اچي پيادن عشق جي راهه ۾ سفر ڪندڙن سان پرچي ملج يا اوهان جي نالي سان نوازيل آهي. جا اوهان جي نالي سان نوازيل آهي تنهن کي پرين اڪيلو نه ڇڏج. سسئي ريشم کان ئي وڌيڪ نفيس ۽ نازڪ پيرن سان جبلن جا سفر پئي ڪري. سندس پيرن جون تريون ڦٽجي رتو رت ٿي پيون آهن. هوء انهيء عاجزيء جي حال ۾ به پنهونء ڏانهن پنڌ ڪندي پئي هلي ۽ ائين پئي چوي ته شال هو واپس وري ۽ جنهن سان هن ٻانهي جو ناتو پيل آهي.